مرچیگیں ویڈیو بدھا اسٹیچو ءِ بابت ءَ انت کہ چی حساب ءَ اے بدھا ءِ سورے اسٹیچو مرچی مئے دیما اتکا۔ اے قصہ ما چہ کتابے چکن سوپ فار the سول ءَ چہ زرتہ۔ چکن سوپ فار the سول یک انچیں کتابے کہ آئی ءِ توکا بازیں نبشتہ کاراں موٹیویشنل قصہ لکھتہ وتی۔ او اے قصہ کہ ما سلیکٹ کتا، ایشی نامی گولڈن بدھا۔ اے قصہ جیک کینفیلڈ ءَ نبشتہ کتا۔ جیک یک موٹیویشنل اسپیکرے کہ آئی ءَ پوریں دنیا لوٹائیناں کہ تو بیا اسپیچ بدے۔ او گوشی من وتی یک روچے وتی لوگی ءَ گوں من نشتہ بوتگاں او منا یک انویٹیشنے اتکا کہ تو بیا ہانگ کانگ ءَ یک لیکچرے بدے۔ آئی ءِ لیکچر ءِ تھیم ہمے بوتہ سیلف اسٹیم۔ آ گوشی کہ وہدے من شتگاں ہانگ کانگ ءَ سیلف اسٹیم ءِ سرا یک موٹیویشنل اسپیچے داتہ، گڑا منا ہمودا چانس رستہ کہ من ہانگ کانگ ءَ بچکراں۔ گوشی من گوں وتی لوگی ءَ پوریں ہانگ کانگ ءَ چکر اتگاں۔ گوشی ہانگ کانگ ءِ وشتریں چیز منا اودا دوست بوتہ، اودے ٹیمپل بزاں مندر بوتگاں، ہمے مونکانی مندر بوتگاں، بدھسٹ ٹیمپل بوتگاں۔ گوشی من درائیں ٹیمپل دیستگاں، آیانی توکا یک ٹیمپلے بوتہ کہ منا آئی ءَ سک باز اٹریکٹ کتہ۔ آئی ءِ نام بوتہ دی گولڈن بدھا ٹیمپل۔ گوشی یک سکیں مزنیں ٹیمپلے نہ بوتہ، 30 فٹ شے چوڑائی بوتہ، او شے مزنی اوں 30 فٹ بوتہ، بزاں سک مزن نہ بوتہ۔ بلے آئی ءِ خاصیت ایش بوتہ کہ آئی ءِ توکا یک سورے بدھائی مان بوتہ، اسٹیچوی بدھائی مان بوتہ۔ آئی ءِ لمبائی 10.5 فیٹ بوتہ او 2.5 ٹن سورا چہ بنتہ۔ او 196 ملین ڈالر آئی ءِ ورتھ بوتہ۔ گوشی آئی ءِ کشا یک شوکیسے بوتہ، کانچے آئی ءِ توکا یک ہاکی چنڈے مان بوتہ، کلے۔ گوشی آئی ءِ کشا یک نوٹے ہم نبشتہ بوتہ کہ ایشی ءِ ہسٹری بزاں راجدپتر چی۔ گوشی وھدے 957 ءَ سرکار ءَ ہانگ کانگ ءَ گوشتہ کہ ما ادا یک ہائی وے جوڑ کئیں، گڑا ہمدا یک اسٹیچو ای بوتہ، اے اسٹیچو ہاک ءِ سرا چہ بنتہ، اے بدھا اسٹیچو بوتہ کہ ہاک ءِ سرا چہ بنتہ، ایشی نام بوتہ کلے بدھا۔ گڑا وھدے مردماں چست کتہ کہ ایشی ءَ ما دگہ جاگہے ءَ بریں، ایشی توکا یک کریکے اتکہ، ایشی وزن سک گران بوتہ، و ہمے ٹیمبا ہور ہم بوتہ۔ گڑا ہمودے کہ مونک بوتہ مندر، ہمے ٹیمپل ءِ مستر، آئی ءَ گوشتہ انوں ایر کن، ایشی ءَ ما دگہ ٹیمبے بریں، ایشی ءَ ہورا چہ بچائینیں۔ شپا کہ وھدے ہمے مونک اتکہ چارتگی ہمے پرشگ، ہمے جاگہ کہ کریک ایں، ادا چہ سوری روشنائی ٹنا ایں۔ گڑا آئی ءَ ہتوڑی آورتہ ہمے آستہ آستہ چارتہ کہ ادا چی ہستیں۔ آ حیران بوتہ کہ ہمے کہ ہاک ءِ بدھا اسٹیچو ایں، ایشی ءِ جھلا ہشکیں سورے۔ گڑا آئی ءَ ہتوڑی ءِ سرا درپ پروشتہ، آئی ءَ چارتہ کہ واقعی اے سورے اسٹیچو۔ گڑا ہمودا چہ ہسٹوریناں چارتہ کہ ایشی ءِ ہسٹری چی، چون ہاک ءِ چیرا یا سورے بدھائی ہستیں۔ گڑا آیاں ہمے چارتہ کہ اے یک آرمی بوتہ، برمیز آرمی۔ برمیز آرمی اتکا گوشتگی ما سیام بزاں کہ ودگیں تھائی لینڈ ہمشا قبضہ کئیں۔ اودے مونک پریشان بوتگاں کہ ادا اٹیک بکناں، مئے اے گولڈ ءَ برنت انچو قیمتی۔ گڑا آیاں ہمے بدھا زرتہ سورے چے داتا ہاک ءِ سرا چے۔ بزاں گڑا آیاں اے وھدے قبضہ کتا، گڑا ایشی ندیستہ۔ جیک گوشی کہ مئے زندگی ہم ہمے حساب ایں۔ ما پریشان ایں، ما وتارا چیر داتا، ما ہم ہمے گولڈن بدھا ءِ پیما ایں، بلے ما وتارا ہمے ہاک ءِ سرا چہ چے داتا۔ مئے ہاک چی اینگزائٹیاں، مئے ترساں، مئے پریشانیاں، مئے بازیں فیلیئراں کہ ما وتارا ہمے چیزانی سرا چہ چے داتا کہ ما وتی ہما اصلی چیزا دیست نہ کنیں۔ جیک گوشی کہ ما بلوٹیں مئے انچیں کسانیں مارا لائٹی برسی، انچو کہ اے مونکا رستا۔ اگاں ما ہمیشی سرا کار بکنیں، ہر انسان ءِ توکا یک گولڈن بدھائی ہستی۔ و ہرچ انسان ءَ وتی ہما توکے ہما سور کہ اصلیت دگیجگی۔ و منتواریں کہ شما مئے ویڈیو چارے۔ اگاں شمارا مئے ویڈیو دوست بو، مئے یوٹیوب چینل سبسکرائب بکنے و فیس بک پیج ہم لائک بکنے و اے ویڈیو سرا کمنٹ بکنے، ویڈیو شیئر بکنے، وتی سنگتاں ہم ٹیگ بکنے و شمئے ما منتواریں۔